السلام عليكم ورحمة الله وبركاته. التدريب 18. اكتب حوارا بينك وبين زميلك حول ما يلي. اكتب ጽሓፍ ወይ اكتبي እንተ ደኣ ንጓል ኮይና፣ حوارا بينك وبين፣ بينك ኣብ መንጎኻን፣ بينك፣ ك እዚኣ ደሚር እያ። بينك ኣብ መንጎኻን፣ ك ንዓኻ ምስ ሓደ ክዛረብ እንከለኹ። اكتب حوارا بينك وبين زميلك حول ما يلي። ሕጂ ንጓል እንተ ደኣ ኮይና እንታይ ክብል እየ? ንጓል እንተ ደኣ ክሓትት ደልየ እንታይ ክብል እየ? اكتبي. اكتبي፣ ቀጽል። حوارا. حوارا بينك أيوة. وبين زميلك. أيوة. حول ما يلي. يلي، أيوة. እቲ ዝቕየር ዘሎ እቲ ደሚር እዩ ዝቕየር ዘሎ። ኣብዚ اكتب ንወዲ ነይሩ፣ اكتبي ياء ወሲኽና። ياء المخاطبة ንጓል ኣንስተይቲ። اكتبي بينك بينك وبين زميلك زميلك زميلك. طيب، تفضل. لماذا تتعلم اللغة العربية؟ ንምንታይ ኢኻ لغة لغة العربية. أيوة. እወ፣ ንምንታይ ኢኻ ትመሃር ዘለኻ ቋንቋ ዓረብ? ንሱ ድማ ብላ ኣሎ፣ أتعلم لغة عربية أن أعرف ديني. أن أعرف ديني. ካብ أن ل ዘይትገብር፣ ن ክፈልጥ። أن ኣይትኾንን፣ ل፣ ኦኬ። أن ኣይትኾንን? ወይ ሓቂ ኣይትኾንን እያ ትኸውን። እቲ أن ከም ግራማቲካል ትመጽእ፣ ግን ከምቲ ማዕና ሲ ኦኬ። لأعرف ديني. ኦኬ፣ ل ካብ ኮነት ሕጂ እንታይ ትኸውን እያ? ل لأعرف. أيوة. ل ኣቲኻ ኣላ። أعرف ነይራ። لأعرف ምሽ? لام ስለ ዝኣተወት ሓቀይ ዶ? لأعرف። أعرف ነይራ። ንበይና لام ተዘይትህልዋ። لأعرف ديني. طيب። ሓደ ካልእ ዝኾነ ነገር ክትመርጽ ትኽእል። لأعرف ديني، لأتفاهم مع الناس، لأعمل مدرسا፣ ዝኾነ ሪዘን። طيب، كيف؟ እወ፣ እዛ ካልኣይቲ ድማ كيف፣ እወ፣ كيف እንታይ እዚኣ? ሕጂ እዚኣ ألف እዚኣ ንበይና እንተ ደኣ ብደይ كاف ከንብባ እንተ ኮይነ التحقت እያ። التحقت እብል ኣለኹ። لأن اسم ألف الموصول እያ። እወ። همزة الوصل እያ። እብል ኣለኹ። ግን كيف ቅድሚኣ ስለ ዝመጸት ኣብዚኣ فاء ስለ ዘላ እወ። ነዚኣ የድምጻኒ። ገለ سكون ኣሎ ብዚ፣ እንታይ ክብል እየ? كيف التحقت. كيف كيف ኖ፣ ኖ፣ ኣይትመጽእን እያ ከማን። እወ። ሓቅኻ። شدة ኣላ ኣብዚ። شدة ክትህሉ ኣለዋ። እሳ እንድያ ኣቢላትኒ። أيوة። كيف كيف التحقت. كيف التحقت يعني ከባድ። كيف التحقت بالمعهد. ከመይ ጌርካ ኣቲኻ ወይ ተመዝጊብካ ወይ ኣብቲ ቤት ትምህርቲ ጀሚርካ፣ ኣብቲ ቤት ትምህርቲ እወ። ኣብዚኣ ድማ بتقديم፣ እወ፣ ምልእቲ እንድሕር ክንብላ ኮይና፣ التحقت بالمعهد بتقديم الاستمارية. استمارة. استمارة. بتقديم الاستمارة. استمارة، أو الاستمارة، يا. استمارة እያ። እንታይ ማለት እዩ? ኣነ ድማ ከመይ ገይረ ኣትየ? ምን ሽሙ ገይረ? ዱማንዳ ኣፕሊኬሽን መሊኤ፣ ፎርም መሊኤ ኣትየ ማለት። እዛ ሳልሰይቲ ድማ፣ ሳልሰይቲ ምሽ? ኦኬ። እወ። ما المواد التي ኣሊፍ መደ ሃባ እዚኣ። ما المواد እዋ፣ ما المواد التي تدرسها؟ أيوه. እንታይ እያ እተን ሳብጀክት ሳብጀክት። እዋ፣ ወይ ድማ እተን ክላሳት ተፅንዐን እንታይ እንታይን እየን? النحو والصرف، النحو والصرف والقرآن والقراءة. أيوه، خلاص. وإلى آخره. ከም ድላይ إلى آخر، إلى آخر، إلى آخر. إلى آخر. ماذا تعلمت من العربية حتى الآن؟ تعلمت القراءة القرآن. طيب. ماذا تريد أن تتعلم بعد ذلك؟ أتعلم اللغة العربية. ኖ፣ ኖ፣ ሕጂ ይሓተክ ኣሎ። ماذا تريد፣ እንታይ ትደሊ፣ ወይ ماذا تريدين أن تتعلم፣ ሕጂ ንሓደ እንተ ደኣ ክሓቶ ኮይኑ፣ ماذا تريد أن تتعلم بعد ذلك؟ أريد እንታይ ኢልኪ? أريد أن ألتحق بالجامعة العربية. أيوه، أريد أن ألتحق بالجامعة العربية. أوكي. ماذا عرفت من الآيات والأحاديث؟ ኖ፣ ዋ ካብ በልኪ ከምኣ ድማ። ቲ ምሽ ኣላ፣ እዚኣ ዋ حرف عطف እያ፣ እዚኣ ድማ ከምኣ። والأحاديث. أيوه. لأنه እቲ حرف عطف ቅድሚኡ ስለ ዘሎ፣ እዚ ከምዚ ክኸውን፣ እዚ والأحاديث። ሓደ ክኸውን ኣሎ። እወ፣ ያ። ሓቅኻ። أتعلمت الكتابة والبلاغة. كويس. تعلمت الكتابة والبلاغة. ماذا تنوي أن تعمل بعد الانتهاء، انتهاء، أيوة. انتهاء من الدراسة؟ أنوي أن أكون مدرسا لغة عربية. لغتي عربية. أنوي أن أن أكون أكون لغتي العربية. خلاص. إلى آخر، الأخ ማለት ወዘተ أي حاجة تقدر. طيب. لعبنا في فناء المدرسة. መን የፅሕፈኒ? لعبنا في فناء المدرسة. ላም። ላም። ኦኬ፣ ቀዳመይቲ ላም ስለ ዝኾነት፣ ቀዳመይቲ ላም ስለ ዝኾነት ብኸምዚ ክፅሕፋ እየ፣ ብኸምዚ ይፅሕፋ እየ። ላም። በኣል። ላም እንታይ ኣለዋ? መድ ኣለዋ? መድ። ላም لعبنا፣ ላ። ሓፃር፣ ሓፃር ላ እንታይ፣ ፈትሓ ዶ ከስራ ላ ክብል እንከሎ? ሓፃር መድ። ሓፃር ፈትሓ ላ። ዳሕራይ ዓይን። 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 ባእ። ላዒ፣ ዳሕራይ ባእ ስኩን፣ لعب፣ ዳሕራይ لعب፣ ና፣ ና ፈትሓ፣ ነዋሕ ና፣ ና፣ لعبنا። ነዋሕ ና። እዚኣ ሕጂ ደሚር እያ። እዚኣ ደሚር ና ንበይና ተትኸውን ማዕና የብላን፣ ግን ምስ لعب ስለ ዝመፀት لعبنا እንታይ ማለት እዩ? ተፃዊትና። ተፃዊትና። لعبنا في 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 فناء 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 المدرسة. فناء እንታይ ሽሙ እቲ ጎልጎል ናይ ትምህርቲ፣ እቲ ሰብ ዝወፀሉ ዝፃወተሉ። فناء المدرسة። ሓቀይ ዶ? እወ፣ فناء المدرسة። ፅቡቅ። طيب፣ ሕጂ ابتعد عن قرين السوء. ابتعد ከመይ ገይረ ዝፅሕፋ? ኢ እንታይ ዝበሃል? ኢ እታ ዘይትንበብ። ኢ ዘይትንበብ። ባእ መናበቢት እያ። እወ፣ ዘይትንበብ። እብ። ባእ። እብ። ታእ። እብ፣ ታእ። ታእ። ታእ፣ ዓይን። ዓይን። ዳል። ዳል። ሕጂ ምስኣ ትለግብ እያ። ابتعد። ኣል ዳሕራይ ትፅሕፋ። ابتعد። ابتعد عن قرين السوء። عن። ዓይን፣ ዓ፣ ዒን፣ ዓይን፣ عن። ቃ። ቃ፣ ራእ። ራእ ምስ ከስራ፣ ቀሪ፣ ነዋሕ መድ፣ ቀሪ። ቀሪና። ቀሪኒ። عن፣ عن ስለ ዘሎ እዚኣ ኒ። عن። ቀሪኒ። عن قرين። قرين السوء። قرين السوء። ካብዚኣ ናብዚኣ። እዚኣ ኣል ኣየንብባን እየ። لأنه قرين السوء። ሱ፣ ሕጂ እዚኣ ሱ ነይራ። ሱ። ሃምዛ ትውስኸላ፣ ሱእ። أيوه። ابتعد عن قرين السوء እንታይ ማለት እዩ? ርሓቕ ካብቶም ሕማቕ ዝገብሩ ሰባት። أيوه። ሕጂ مشيت ሚም፣ ሺን፣ على شاطئ النيل። مشيت። ታእ። على። على። الشاطئ። على شاطئ። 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 النيل። شاطئ النيل። أيوه። ኣብቲ ገምገም ባሕርስ ይዛወር ነይረ። እቲ ገምገም ናይ ኒል፣ ኒል፣ ናይ ናይል። ኒል፣ እወ፣ ኒል፣ እወ። Nile River። شاطئ፣ ገምገም ወይ ጠረፍ ናቱ። ጠረፍ፣ እወ፣ ገምገም ባሕሪ። أيوه። ሕጂ ኸ ركبت። ካእ፣ ባእ። ركبت። ታእ፣ ቱ። قطار الصباح። قطار الصباح። الصباح። ናይ ንግሆ ባቡር ወሲደያ ወይ ከዓ ተሰቒለያ።